रब्बि इश्रह ली सदरी वयस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। या अय्युहल्लज़ीना आमनू ला तकूनू कल्लज़ीना कफ़रू। फिर से पढ़ें। या अय्युहल्लज़ीना आमनू ला तकूनू कल्लज़ीना कफ़रू वक़ालू। وقالوا لإخوانهم إذا ضربوا في الأرض أو كانوا غزا لو كانوا عندنا ما ماتوا وما قتلوا ليجعل الله ذلك حسرة في قلوبهم والله يحيي ويميت والله بما تعملون بصير ولئن قتلتم في سبيل الله أو متم لمغفرة من الله ورحمة لمغفرة من الله ورحمة خير مما يجمعون خير مما يجمعون ولئن متم أو قتلتم لإلى الله تحشرون لإلى الله تحشرون फिर से पूरी आयत पढ़ें। देखें ला इला नहीं है, ला इला है। अगर ला इला पढ़ेंगे तो मीनिंग बिल्कुल ऑपोजिट हो जाएगा। तो पूरे ध्यान से पढ़ें। लइलल्लाहि तुहशरून तुहशरून
فبما رحمة من الله لنت لهم ज़ेर को सही से पढ़ें। ऊंची आवाज से। वलौ कुन्त फज़्ज़न गलीज़ल क़ल्बि लंफ़द्दू मिन हौलिक ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر फिर से فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين متوكلين फिर से إن الله إن ينصركم الله فلا غالب لكم फिर से وإن يخذلكم فمن ذا الذي ينصركم من بعده من بعده وعلى الله فليتوكل المؤمنون فليتوكل المؤمنون وما كان لنبي أن يغل फिर से ومن يغلل يأت بما غل يوم القيامة फिर से يأتي بما غل يوم القيامة ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون फिर से ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون أفمن
اتبع رضوان الله كمن باء بسخط من الله أفمن اتبع رضوان الله كمن باء بسخط من الله كمن باء بسخط من الله ومأواه جهنم ومأواه جهنم وبئس المصير هم درجات عند الله والله بصير بما يعملون لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين أولما أصابتكم مصيبة قد أصبتم مثليها قلتم أنى هذا قل هو من عند أنفسكم إن الله على كل شيء قدير
وما أصابكم يوم التقى الجمعان فبإذن الله يوم التقى الجمعان وما أصابكم يوم التقى الجمعان فبإذن الله فبإذن الله وليعلم المؤمنين फिर से وليعلم الذين نافقوا وقيل لهم تعالوا قاتلوا في سبيل الله أو ادفعوا قالوا لو نعلم قتالا لاتبعناكم لو نعلم قتالا لاتبعناكم لاتبعناكم قالوا لو نعلم قتالا لاتبعناكم هم للكفر يومئذ أقرب منهم للإيمان يقولون بأفواههم ما ليس في قلوبهم ما ليس في قلوبهم والله أعلم بما يكتمون بما يكتمون الذين قالوا لإخوانهم وقعدوا لو أطاعونا ما قتلوا لو أطاعونا ما قتلوا الذين قالوا لإخوانهم وقعدوا لو أطاعونا ما قتلوا फिर से फिर से सुने गौर से
الذين قالوا لإخوانهم وقعدوا لو أطاعونا ما قتلوا لو أطاعونا ما قتلوا फिर से الذين से पढ़े قل فادرءوا عن أنفسكم الموت إن كنتم صادقين قل فادرءوا عن أنفسكم الموت إن كنتم صادقين फिर से फिर से शुरू से इस आयत को पढ़ें अल्लज़ीना क़ालू लिइख़वानिहिम वक़अदू लौ अताऊना मा क़ुतिलू क़ुल फद्रऊ अन अनफुसिकुमुल मौत इन कुंतुम सादिक़ीन रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम वतुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम सुब्हान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून वसलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन सुब्हानकल्लाहुम्मा बिहम्दिका नशहदु अन ला इलाहा इल्ला अंता नस्तगफिरुका व नतूबु इलैक। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह।